براوی گچین ویڈیو چینل خرو کا شرف مند اک السلام علیکم دا اختینن توشکین امبوستان چی پولن کڈنئی سیڈے سلوک ڈور ندی رورنگ ٹون با زبردست موسم سے ڈورن دی تقریباً دا وقت پانچ دہ فٹ برج بننگ گٹھی ڈورن دی داکن پٹھا تصیر دیر کرے سا تینا آخری منزل تین روانے دادیرن آخری کو منزل نبیر بلوچستان بلکہ پاکستان میں اسے باز مشہور و شکارگاہ زنگی ناور نکمبا کمرور اور نخلو کنہ پانی گٹھی کے دادیر انشاءاللہ زنگی ناور نہ ہمو کڈو کمبا تھی پر کروئے تھو نجہ ننا توار پرشیف مرسائے بشخنداری خوانہ